هاد السمكتير كان نغد ثمليليث نوسا لدغا تصبحيث دينا تصبحيث نوسا نتمسلايد غف سنات نتغاوسيوين تغاوسا ثم زواروث ما إلا سور في ماغ تغاوسا ثم زواروث ترزا نغد مزروي وحي ذوا مكيد ثبان ذوا مكيد ثمغور ذوا مكيد النفلي تغمسا ستمازيغث أحريش ويسين تصبحيث داغن نمسلايد غف سنات نترميثين دونك دو زيكسبيريونس éditoriales différentes أما الوقت أما وين كيسميس قبريد الدوينت تمديث مازال هذيك يكمل وهما دونك لاكسينا فاش نسمى براسيكريت هيستوار دي في دو ليكتورا اكسبيريونس ايديتوريال بغي غاد سمكتيغ سي وثلولها خاطر يمسلايد ماس ازيريا خاطر نكنيت ورا نسبروبوز كوم ان كادر اترافير الكولوكي ذا شنو نبغى كثيرت الا واندا يدي ويل حال نسبيا دا شوثن الاخصاص ما بور نو با ريستي لي بروسي وكنا نقيم كان ثند الاخصاص ذا شو يتراجون لقديش انت مازال خاطر ثقويني دسليغ ارثورا كيم دوكا المره يدي مسلاين تاغمسه ثمازيغ ثقيمه راك تحرشين وثقيمه راك النيه إمي تحرشي ثلا النية ثلا وإذا يخدم من ثلا تسمى لا فيزابيليتي دو لا شوز أما دو لا براس إكريت بور المومون فاش نمسلاي دونك سي بوسيبل تمازيغ تزمراس إثغمسا ماشا تقيم ذك ولا لنا كنيتي دنان يا كان إمدوكال نتصبحيثا نغد إلمن دنوايا غاسو لما عطاس نقضيشات دي مسلاين باللي خصا إوا كنا نفسا وين ريارو تمازيغ نتي دي مدوكال النغ إلاق أذيليون يسن تمازيغ يسنت فوكاس نتيرا ثغميسانت دونك لي تكنيك ديكريتور جورناليستيك إلمن دنوايا إلا وين يخدم دان وسقامونيك انت موزغاي لها ما إلا نسمكتاثي دزينا خاطر قوال 2015 خدم الناس ينغميس نيتسارون ستمازيغ نغيك خدمن قوالنار انت غمسة ثمازيغ ثم راديوات أما كثير زريات أما غمسة يوران خدم الناس نسيلغ هاتو السنة نسيلغ مازال نسرا يغميس مازال سراني وسن النظام دينيغ الحاجة إيجرزن هذا ديغ أروسكا سيان دمسين ثلاثين سقسيين ملان سين أنا نروح أد نفطر شوية وكان أد نكمل أول نغاد نسقردش تمثال أنت مديثة بغي غدا ند زول غاد فكاث الزول إماس طار ولد عمر غاساكن يبعاد إلى تونيو أتر بريزون دونك أزوف لك دا طهر سانوزونور نغاد أسكاسي لدير غروان وين يسعان كرا نستقسي أدي عدينا غادي بد كان ثمانينس أدي في سقسيا أما الدار رشيد أما الشيخ نبيل دابو جمعة نغمس أكوش الشيخ نصر أولا غروان السيرفيس إلى البلدة أوكي تنمر أزول فلاون تنمرت قران فيني غير بما كاينيو كسا كان شيني استقسيين أمزوارو بغا أيدي جو في لاسماس مهداوي لاس المدينو وزري غير أمكارات نرنيغ ثمازيغ الساكينيغ نهضرد ذاك النيغي جزائريين وقرنا راه غميسن أشكو ماذا قال نبغى غاتنرني ثمازيغ إلا ثمزواروث أسنفك أمكانينس ذيك غربازنا شكو ذوينا غير أمكان نتوسنا يظل غا هاث لقبايل وغرانا راه ثمازيغ ميغا الساكينيو ثمازيغ تقول توثلي تاغنا والطونسيب نكي ذا شو يسوهمن إمارة هيليو ثمازيغ توثلي تاغنا والطونسيب الساكينيو قالو كان نروح أريك هياذن أمذيا الباك أدنا في ذاك اللي توثلي تعرفت الكونفيسيون ينسيس أدنا في توثلايت فرانسيس توثلايت تاكنيزيت إقلان توثلايت تبرانيين تمورت الجزائر الكونفيسيون سنت كات أدنو غالر توثلايت نتمازيغ إكسعان الكونفيسيون ينس دو يرنا أوشوا ماذا قلا تبغيض أتساعديت ماذا قلا تبغيض راه تساعديت راه ألورا أمكا ساقي خاطر نكيني ما اسمه داوي غريغ الليسيا
ثلاث نتعرف ثلاث ساكيني جبر هذا خماتي مشيرين ثلاث تعرف اشكون الكونفيسيون السيس صافي غير حتمي الحالي وكني غتغر غاكني واثا وكنا ضوض غير يسوينو غداوي غالباكين وكذا سقسينو امزوارو اسقسي ويسين توجور غف تمازيغ ام كارث نرني تمازيغ تساكيني امي اذابو الجزائر ويفكارا ازالين سيت مازيغ نكي ولا ابريد عدن يونس راكي بويتي ماس براهيم تزغرت يند ذاكني يبويدا في الميور نغي يبويدا في الديبارتمون نغي يبويدا يواكني غتسنردي تمازيغ يواكني تخدم كيفاش كي نسيت تسوي ام كما سمع داوي ثلاث نتعرف امي خدم كيفاش كيوي ادن دمام ذيا قسطنطين عاصمه الثقافه العربيه امي كان 26 مليار وياكيني ذاين يبان كان تمازيغ ثلاث ساكيني ولا شالو كان يوث نتفاسكا يخدموا ذا بوي وكني غتنرني ثلاثاكي وزري غير مكارث نرني ثلاث نتمازيغ دوك اليوين تيذ لسانين امي تاكن 8 مليون و600 غير وسكواش وثوقت سيقلان دوك اليوين تيذ لسانين دين المذن يغارن وسعنا راه قالوا كان هذو لا 10 في 20 في سنه خلصن مام بالي كوتيزاسيون تحتين فلاس ذوك ثلاثه نسال اش تقسي واش ثلاثه وزري غير هذا عني كذا مكارث نردي ماجيغ اني توديو يغارن يتسداوي تضخم من توسنا ضخم نادي ذي توسنا امي تاكن 400,000 هذه يروح هذه نادي نكي صام في مال ولا غبريدي عاد ماس توجور براهيم تزغرت يخدم تسوقيلت ايون اللي فراكني نزار قباني يثو ثلاث تعربت غير ثلاث نتمازيغ نكوني تشكيلا نغمس صداع ساكي من رالوهي ما ذيك لا يموت يون ومغارب هذا ذيك تدرت اطاس نتشكيلا غيك تساوي يدس اطاس كذلسيك تساوي يدس يتمتات اوليو ساكي غنروح هاد نجمع يدلسنا نروحو ونخدم يدلس مبرا وسمحتي ما طلع في الاول تنمرتنو تنمرت اسقسي لحد ديك الساعه عندنا السقسيه نادا ندم كان سينا ثلاثه سقسيه ناخذ السرفه ما خاطر مازال ثم ديت ناض مازال يسراك نيطان سميتي دي سميك ماس ماس عميمر ماذا ذن من هذا انا بغيت سمحيه ماس عندم كان شيخ كريم واحد ماس تجدم ونحبس اسكاسي صبحيثه ولا غوري دابور اديني غزر في الاول نعطيكم صحه غير قديشيه لوماج مره لي جورناليست يقلان اما ذويد يقدشن في تمازيغ اما ذويد يقدشن سيسم تمازيغ هذا شو بغي غدولها استقسينو يتربعت يقدشن لا الساعه ثنيض ذاكن وهرام قران اكتيلين ديك غميسنا شغل تغارنا مدن ديوان نجي ننتظن يديك شمن رغميس كي مس مهداوينا بيل ذا سنمديو بغي غاديني ذاكنيا امك ونسافر وهور ما الا نكونيا دي سنمدن دين المدن تمازيغ ذاكيه كان دي السداويت اقرا نغار لا ليتيراتور نغار لا لينغويستيكس فرانسيس نكوني سيمانا ونصوض راه غني سينا ورناكيا يتساوينا كي غميسن ثاكي هذا استقسي بغا تفكري اما سمع داوينا بيل اي غار ونصوض راه نغتس داويت والصوض راه غتصغر توثري تمازيغ ستمازيغ استقسي ويسين نتوالي ذاك نيا اداب الجزائر يغير توثري تمازيغ توثري تونصيب تاع غناوت تكشم مره لي ميديا نبغى دنينا ما قرا الراديو ما قنات يوث يا اوكين راديو نا اوكين تلفزيون يخدمن ستمازيغ ادم تمام مزيان تي في 4 اين غيقلان تصديوين كثيره ذينو يقبل العقل نبغى غاد نفكر وهي اشغل لها الساعه وديما راه كرا كانونات كرا هذه روح هذه نادي اي غير يتيري تيناس كي تولي اختي ذاكي ماشي ذا سنرني بغات تسنرني توتري تمازيغ تبغى ترزيت ما تخمضيني ميسيون تمازيغ تسطى في نص ساعه لي زيميسيون ناضين مره تاع الشرويت تاع الشرحيثه كي لي ديالكتيكي ولا قرات ذاكرت كنات نوفا الا قد ذاكرت كيو توتريد بغي غدا نو استقسي نايضنين اتانا الساعه دينا كان الباك ما سب نغبرت فكاد هيناث فكاد ندي كري مينيستيريانا شدوينا
كان إذا أنسنرني تسري تعرفت نبغى دينا لا سا اسكي يخدم الحاجة ناخذ مي ريكلاماسيون ناين بوزيسيون إلا ارتيكا كي نعيا كيسن قوس في النشفة حاشا تسري تعرفت ريسبيرو تسري تعرفت مي نلا تكشم كثمن داوس تسري تاغنا وتنصيب أو يوفان ديال حقنا كونش تاكيا دانيا بغي غاديني يغميسن أي غير حاشا دو باج إنس كونساكري أما يغميسن مرة يكتيرين حاشا دو باج لا سيتي يغميسن أبار حاشا دو باج يكتيرين تسوارن ستمازيغ أي غير ودي تسالرا أغميس بيرمون ستمازيغ إوا كذا استقسي تنميرت نوين تنميرت إوا قبل تخلوات ذا شبه تمس عاوني تمس نتوري عاوني تخيلك مس بخنا صح تنميرت بعد تخلوات بغي قبل الدفكر يوت الولهان اثنا دا ان بقيو اذا عرفتي وكنا دمسلينا في خمسه خلوات مس ازيري ماشي في وسقموني انتم صغار دي مسلاي مس مهديوي ماشي في وزدون تمازيغ نبقيتي دي مسلاي اكن ولاد مس درشيد داغن تما الا انقيم كان ذك واتسال انقيم كان تخلوات الزوار عرفتي هكا دونك سيل فو بلاي اسقسينا راديلين اذقنا كان كوين يرزان اسنثال نوسع ايوا كنا بعد خاطر اين يرزان ما فرنسي تما تعرف ما لازمرنا سنرني انت مازيغ تيغرا لا ماشي تعرف يذكر انت مازيغ ماشي فرنسي تذكر انت مازيغ انقيمت كان ذك واتسال نواني دنان صباحا تنمرت نون سورفتيه انا عمل عزيز جوستومون ازول في الاول توجور نقيم كوانر نتايوالت إمي نهضر في غميس ندي فان ديجا aujourd'hui le défi normalement c'est de faire c'est-à-dire نخدم la spécialité avec les départements Tizi Ouzou وبقايد ناغ بويرة الواحد باتنا pourquoi ود نخدم راه la spécialité communication نسعات لا موديول pourquoi ود نخدم راه نروح بعيد هاتي نخدم لا spécialité ام نتساث ام ليتيراتور ام لي سبيسيالي نيتا ميرسي زول في اللون تنميرتي وذي دهيا نقدش يشفانوا هذيك مراكين قوا والدنا مداكليو غف وغور هاث يقلان ذيك حرش نتايوالت ستمازيغ هاث لا فورماسيون ستادير هذا سيلا نودي يخدمن ثا غامسه ستمازيغ لا دغاوي يخدمن ذي تلفزيونيغ دا راديو كتفارغ طاس راديو ثاكا سلي غيوث انت كلت يقراك ونغمسني اصنفارا هذي دمر الرضان ونهمو ذيك ثمنطا ستادير ذا اللي عجبه تفهم راه وين يكسن تقبيليت صوف وين ردي سنن هاث سنث نتثلاين خاطر سي اون تراديكسيون ليترال دي خمك تعرف دونك البروبليم مثلا ديال لا فورماسيون ستادير الشغار كي نديرو داكولي وتستيل راه لا سبيسياليتي كومونيكاسيون جورناليزم من اوديو فيزوال ديال الديبارتمون تمازيغ وزرغا مثلا ذي تيزي وزو ذي فكايت ولاش البوير ولاش تيباتن ولاش ناغ هاد الشكش من تمازيغ اليو ان اس الجي باغ اكزومبل ايوا كنا تتسلي لا فورماسيون يونا ديت ميتريزي الجورناليزم تمازيغ اون باراليل تنميرتنا مسمورة تيجدام مولود سورفيه مسمولود تيجدام زرت الاول نقيم ديما كوين شد المسلات تصبحت بوساكي وض فرصات وين تيميلا مس سيد هاشمي عصاد سي سميسلي مدبر 11 ساعه نوثني ذا ايدي هكان يا كان سكواس 2014 تمليلي تيشفان تاكيا تمليلي تاكيا غالا نتغاف ومكان تمازيغ تسولات نتغامسا الوقت ثني انا غلاف نيسان لنقل انا كثوره ماس جرين ضاي لا دو سوترا كي وكنا ديلي وسوفا كيون وغميس ندولا ستوثلاث نتمازيغ توسانين تا إن بلي تعجبي كثير وسقامون يتموزغا ديال ثيكرت يتعاود دا سوثرا كي وكاد نسلا كثورا وذي يدي مسلاين
بلي الوقت اللي عندها الخدمه باطله هات وزميره تيدير باينين ولا يغمسن يحفسن سبع بوايكي وهاد تقصير ماس سيدي هاشمي عندك بضا وسوتريكي او نيفو دا كون ويكلان كونتاكت كذا دي ساكين اغليف يسالن تمثال نغدا شو يكلان ارثورا دا كوير زات شنو الفوق يون وغميس يتوارن السوثلاث نتمازيغ اسقسيني ضديغن ديما لا نتراجو دي الكاي دي شارج تخدم هاث وغليف نسالن التلفزيون ثاكي يدينو الفن وحريش بريفي وكان لا زيك الا ديون يسلي بلي غادي يلوح تم هاث خرصوم 20% بواهلا ستمازيغ لا معنى من ولا هاث لكي دي شارجي لنا كثيرا ولا شكل واحد تم ما السيد هاشمي يكون وري مليلن وكتسقاموت لاراض دور ثاقي ذا شو الترجم ديالين بعد تملي ثاقين هذا شو السوثر الى قادينين هذا شو ديما الى هكا خاص ما منظرها كاساكي باللي ثلاث نتمازيغ تيقول غانا تونسيف هذا المعنى سلاق الدولة تفك مرات سويلات إلاقا وسنرني تمازيغ تمازيغ تحواج ثغامسة وكن تسنرني وثغامسة ديال تحواج تمازيغ وكن تصوض إسالن وكن تصوض إزان إمي إزن لي ميساج يمخالفن إمي إلا والسوثر إلا البزوان إمي دي مليان الجزائريين يكفغانا سلن إسالن ستوثلايث نسن ستوثلايث نتيمات نسن وثامن مرات تمثال ستوثلايث نسن تنمير تنمث نون الزويرة كما ساعة صاد وكنا ديك إمدوكالي وذاغن ما ساعة صاد ولا غوريك بس أفوس قسن كارو أنا ميرث الزول في الأول لو كده بدأوا سوس تقسيم اللي مثلا المولود دار même on est interpellé aussi donc il pose la question par rapport justement à ce projet d'un journal sur fonds public. Je l'ai dit tout à l'heure donc يسزوار باوليو ديتوليا تنصيف تنتملي ثاقين يسعى المعنى مليح والفرح ذا مقراني يدنوسار غرون واني لي ثمدي ثاقيد عن بزدون توثليث تمازيغ ثمية ثلاثة عن ثمليليث سوازاليس donc فين يعني le projet Yagin, donc ça reste toujours un projet, mais on fait une fixation sur cette nécessité de réaliser ce projet d'un journal sur fonds publics ستمازيغ ستوثليث تمازيغ يواشو خاطر ولاش وين دينين ولاش ثغوري ستوثليث تمازيغ يا الكتورا تمازيغ donc grâce justement aux efforts d'une génération donc ces expériences il y a eu des expériences échecs mais on a une capitale expérience donc il parlait tout à l'heure M. Aziri d'un corpus sur beaucoup d'expériences de journaux ذا سنقد ولكن التجربة هذه حواجيت يوكلنا نادينا روي النظام une autre étape اسنمجاجيو كونسومبل يا دي بلوم ستمازيغ ستوثليث تمازيغ تسارون تمازيغ تكنيوات الحال ستزديك دوك ان جورنال لما الى لو بروجي كيتنفكي الي بروفيسيونيل دونك اون ايكيب ريداكسيونيل دو بروفيسيونيل زمرن الى اكسبيريونس كين اشو الكلافه تاعنا دي تزواره ادنيني اين لاند الوجه في نغاس نخدم تاعنا لو مينيستير دو لا كومونيكاسيون الى قيلزم في المينيستير de la communication de mettre les moyens parce que c'est une question de moyens أولي نسيد نبيل سي فيني البينيفولا ما إلا وين يعتبن يورا يخدم الارتيكل ينس إلا قاس وزاليس صوردي العتاب أشو إلا قاس نخدم كنيوات الحال ستزدي اسقاموني انتيموزا غادي تبع البروجي كين auprès du ministère concerné c'est la mission du HA donc فيرسن ايوا كنا ديلال ثيغرين نار تساكين ثيريريث ثيغرينا خاطر يلا دو مثوا بروتوكول ديال المينيستير لا كومونيكاسيون le ministre de la communication يواشو غالا ماشي ديال البريفي غادي يسلالن un journal sur fonds publics c'est une option يواشو غالا خاطر لي جولوياكين خدمن ستوثلاين النظام ستوثلايت فرانسيس طارف الى قاتلين غامسه ستوثلاين النظام ويتسافنا راه السبان ولاش دنيني لي تاكس ستوثلايت تمازيغ لا ليكسبيريونس كي دو لا بي اس mais il y a le bel exemple aussi qu'a donné quand il a cité l'expérience des Ramsan
خدمن اون اكسبيرونس روحن ولكن لان ويذ مازاليت ندرن امذيان لا ديباش دو كابيلي l'expérience de Théramt. Donc, il a le privé doit mettre aussi des traitements et تغمسان ستوثليث نتمازيغت. فين يعني سقسينيك في le cahier de charge donc pour les chaînes privées, j'ai cité une référence d'une loi, elle est d'actualité. La loi qui régit un peu le fonctionnement de l'autorité de régulation, l'ARAV, كان l'application de la loi des textes. Donc كان طبق القوانين كان يوكن انفرض نحتم les télévisions يجي مثلا لولن تداتاس لي تيلي دين الهان ولكن امكن تثليث نتمازيغس اهواه اهواه اطاس لي شانيك ساني اسماون بون يفو ريفيرونس تمازغا تمازيغ سي بيان مي اهيل ولاش مره كان مي لانتي يسقداشن تثليث نتمازيغ هاد نيني الها ولكن الا الخصاص ديكس ولا كرا خدمن دي لي شان بريفي اغميس تثليث نتمازيغ مزيان وين يخدم لاشان نون مزيان وين تخدمت لشان النظام ولكن ادنيني دروس خاطر ما دي نظام بورسونتاج. Moi je pense le cahier de charge il est clair. Il faut mettre des programmes en langue amazigh dans toutes les variantes. Il faut mettre des programmes qui incarnent les valeurs, donc les valeurs tmazigh, les valeurs tmazigh, hein. Mais l'étudiant parlait de la chaîne 4, c'est aussi la préoccupation du HA. Il faut en finir avec une il y a des programmes, les professionnels, il y a des programmes donc il y a des contenus professionnels, des films de qualité, mais c'est l'excellence, des contenus à la hauteur, donc des tapagins. Le contenu de la 4, il a un سنقاد ولكن إلا قرر كنقار un سنجرين يتواخذ من les journalistes, les professionnels, parce qu'il y a des compétences aussi à la 4, il faut les accompagner. Soit chaud, خاطر الكلفة غادي ناس أنايا كويا اليوم ديري ثق الشم ديري ثق هدو نفدو نسنقذ كان إلا قد نسنقذ ولكن إلا قد نفك أشو أمش يلزمر. Donc les journalistes qui l'ont dit la catna, les journalistes qui l'ont dit les chaînes privées, c'est des sessions de formation. الميد 2015 يتنخدم ولكن اسقموني انت مزغان ماشي واحد سيكلا قادر يخدم غادي يخدم وقال المينيستير لا كومونيكاسيون. Donc de la formation pour le bon usage de Tamazight, ramener des professionnels لما ذوي اللي عندي تغامسان ذي ثمورتنا ما ذي فران يمكن أن نصوض نخدم ذا شو ذا غفلنا نصوض نهضر نمسلي تمازيغ يسدوكلن تمازيغ يتواخذ من يعني القلب زديقن خاطر اشو حوايج لادغا وين يسوالن يسالن ستوثليث تمازيغ يحوايج هذه يسقدش تمسلايث افهمن العامه تينقوي فيها اللي توفيق. دونك طونك ودن السفاره لو دوكيومون دو ريفيرونس اكي كلفة ثاني عن تسداويث فيجي فرحة ثم دي ثقيل لا تمليلي ثقيل الديبارتمون دو لونغ كولتور امازيغ. مي سكو جو ديبلور سي با نورمال كل يوم دي حناشتيس كل يوم وحدس الى قا نصاوض نخدم اون ريزو. دونك اسقاموني تمزغا il assume ses responsabilités, il est là pour faire la passerelle entre les 4 départements de langue culture amazigh, entre les universitaires mais aussi avec les professionnels. وزميرا نرضي الطرف وين يسان الفلاحة يجي لو ميتيي دو جورناليست نحواجيث نحواج l'universitaire. L'étudiant il a posé la question فين يعني مزوروها في الكاركتير اوبسيونيل دنيني نقلق نخدم في اللاس سي با نورمال توراقلق دي السوات مازيغ ثلاثة غلنا وثنصيف ذين الى قنزر اسير نروح نرفدل كرا القوانين لا لوا دو لورينتاسيون دو ليدوكاسيون ناسيونال دو 2008 الدنيا تساني لا اون كونتراديكسيون افيك لوفيسياليزاسيون تمازيغ الى نروح على الصح وكيد الصح مي تفدل الى قد تفدل ذيك سوغاسناكي سوغاساكي كوكارقافل نتراجعوا لا لوا اورغانيك. دونك تمازيغ سوازاليس ديال كل كوارفاز تبورت الجزائر
ولكن الا العوجات نتوالي le système de l'éducation والنيرسيد ماشي تيكلت c'est un enseignement décousu c'est une étape 20 سنه ياكين غادان ولكن ثورا الى كنروح روين نظن جينيراليزي تمازيغ ماشي ذوال c'est un programme stratégique نروح العقل الحذر ولكن اشوف غير اسقاموني انت مزغان يبغى المشاوره وقدوين تاعنا الكلافه ياكين سي ليدوكاسيون ناسيونال دونك لا ريسبونسابيلتي نسن مقراث الى قضيه اللي تقنطر سكر وسقاموني انت مزغاو ليدوكاسيون ناسيونال ايوا كنا نسون ان بروغرام دو جينيراليزاسيون مي الى قضيه اللي توفيق كونسنسويال ماشي كرد صباح ان ديريكتور دون ولايه دي ديسيدي حوايج ان بوست بيدجيتير دي تندوف كنا نقار les postes budgétaires, c'est une équation importante pour la promotion de Tamazirs. Plus, chaque année, les postes budgétaires, il a plus on dans la généralisation possible. Elle est possible. Mais il pose les vrais problèmes. Nous avons un sujet, le primaire, c'est-à-dire un renseignement décousu. هذه اللي وقشيشه قارثه مزيغ ديال البريمير ديال السوام وتيتسافر يروح على الليسي بلا كتيف سا سي با نورمال مي تنسفد الساسه مزوارو ديال البريمير فوار ميم او بريسكولير باسكو يا ان بروغرام استراتيجيك دو ليدوكاسيون ناسيونال سي دو جينيراليزي تمازيغ تو بريسكولير الكاديني غامكان تمازيغ ديال البريسكولير خاطر اقشيش يتمسلي تمازيغ تمسلي تيمات تيف ديال لاكول ما يفتم سليتني نظن تعرف لو كونترير دوك نتكني دونك بور اون جينيراسيون هذا يعني لافونير تو ثلاث نتمازيغ واشياء اون بوز لي فري بروبليم دون الكادر دو لا كوميسيون ميكست ثورا غايني انا سنقذ يسهل لدنينا سنقذ نتوالي نحسف تخريط الدوله الا كتروح اوسيار تمازيغ وي فيستيفال الى وين يتوخدم الا قرا دنيني غنسدرغ لي مننا الا غير امكن لا خلا غندن لا اطاسي كتواخدم دا سوري فم قران لو بودجي دو ليتا il est dégagé aussi pour la promotion de Tamazirs il faut le dire il faut le reconnaître il y a du rattrapage ما دنيني Tamazirs تثليث غلنا وتنصيف المعناس الدوله غيفكن تخريط يوسناني تثليث Tamazirs ça fait une année donc il y a du retard il faut justement rattraper le retard sur plusieurs chapitres. تسوقيلت سقسايد سوقيلت نا سقساد مي تسوقيلت دينير سي سميس aussi une priorité pour le HCA c'est un axe prioritaire dans la démarche dans le programme تينا خدمة تيقنطرس غير تمسلاين اقلا غادي سوات عندنا حوايج جوستومون انا خدمتي قنطرس غير تمسلاين ارثو ثلاث تمازيغ سي تمازيغ ارثو ثلاث تعرف إوا كان دنيني تمازيغ تاكي تاعنا راه كان ويدي تمسلاين ما دنيني جينيراليزي تمازيغ يا تروحوا 48 الولايات اي وين تيتمسلاين وين تيتمسلاين دونك ان ترافاي تسوقي تيلي امبورطونت ولكن وين يتمسلاين راه ثلاث تمازيغ هذه السين اين دوران تمسلاين النظام الكونترير ليتوديون دونك ويسين الند فين يعني فين يعني لي ديفي دونك لا سبيسياليتي لا سبيسياليزاسيون اتاك صحه اتاك صحه لا سبيسياليزاسيون تسينا ثورين حوايج اون ا بوزوان دو فورمي اوسي دون لي ميتيي دو لا بريس لي instituts spécialisés donc c'est l'école supérieure de journalisme il faut introduire un module de Tamazirs il faut introduire Tamazirs dans les systèmes de formation de plusieurs secteurs dont la justice j'ai parlé tout à l'heure d'une première formation en direction des greffiers, c'est le secteur de la justice, mais pour la presse, c'est l'école supérieure du journalisme, mais c'est aussi cet acquis qui est le Centre national de recherche en langue et culture amazigha, Sandagi, Kandi Sawis Nfgayes, ou dit Loula Kanaka, Skamoni Ntimouzaï Khmelwajvis, l'acte de naissance. Donc c'est un acquis. Il va travailler en réseau avec les 4 départements de langue et culture amazigh. Justement une équipe de recherche spécialisée afin la problématique donc هذا يعني نشوف غادي نير ويعطيكم الصحة
تنمر ثم سعساد ادفكا كان سند دقائق مدوكا لي ميدان يروح على الوقت تراجعوا يا تمضيف ادفكا سند دقائق دار رشيد سند دقائق شيخ كريم سند دقائق مدوكا المرة دا بوجماعة واحد مس نصر هكوش اول غوري. Moi, j'ai envie de compléter un petit peu ce qu'a dit la chimie, c'est qu'à propos des télévisions, c'est qu'il faudrait savoir aussi que toutes les télévisions ne sont pas de droit algérien. Il y a beaucoup de télévisions qu'on appelle des télévisions offshore. Donc qui éditent même s'ils ont leur bureau siégé, mais ils ne sont pas de droit algérien. Donc, même les pouvoirs publics, d'ailleurs actuellement, le ministère de la Communication est en train d'œuvrer pour justement, puisque tout récemment nous avons lu qu'il est question d'accréditer officiellement 10 chaînes, mais il faudrait que le foisonnement, donc c'est à partir de là, c'est que dès lors qu'elles ont le droit, nous avons le droit algérien, elles sont de droit algérien, les pouvoirs publics peuvent agir sur ces chaînes-là en étroite collaboration avec le HCA pour imposer des programmes. Ceci d'une part. D'autre part, pour répondre tout à l'heure au jeune étudiant qui avait évoqué l'histoire de Tamazirt au niveau de l'université, au niveau du lycée, etc. Moi j'ai envie de poser une question, Bark. Garanakan. Il y a combien d'étudiants de la fac de lettres ou littérature arabe, je ne sais pas comment est-ce qu'on appelle maintenant, et dans le département de Mazirt. Il y a combien, si vous faites le comparatif? Parce qu'aussi, il faut dire que ce militantisme dont vous êtes en train dont vous parlez maintenant, faut-il aussi convaincre la plupart? Parce qu'au jour d'aujourd'hui, lorsque je prends une kiné, tout à l'heure j'ai raconté l'anecdote et le hachimé, à l'époque, pendant les années, tu me permets, je vais prendre encore une minute, pendant les événements de Tamazirt, le ministère de l'Éducation nationale avait demandé aux enseignants qui étaient sur place, qui faisaient d'autres matières, qui enseignaient d'autres matières, il leur avait demandé ce qu'ils veulent faire pour donner une assise pédagogique à Tamazirt, il lui fallait avoir une assise pédagogique. Donc les seuls qui pouvaient maîtriser cette culture, cette langue, ce sont les enseignants, parce qu'il faut dire que pour être enseignant de Tamazirt, dans la plupart d'entre vous, vous allez y être sans avoir eu la formation pédagogique nécessaire. C'est comment savoir préparer une fiche, comment faire une fiche, comment élaborer un cours, comment élaborer une leçon, comment élaborer un exercice. Donc ça nécessite une formation. وجي الى اهل اصحاب الام سي بي واصحاب بالك تمازيغت ومولاش تمازيغت دير لك ولاش مولاش lui il enseignait arabe. Je lui ai posé la question et à Salflani l'anayak Ben Bouzid est en train de demander aux enseignants qui sont sur place, qui enseignent d'autres matières, de faire une reconversion. D'ailleurs tout à l'heure l'Hachmi il a bien dit un terme, c'était les convertis. C'est comme si on partait d'une religion vers une autre. Puisque tu enseignes l'arabe, donc vous voyez, ceux qui occupent l'espace, ceux qui occupent l'espace de la contestation, ceux qui occupent, ils ne sont pas capables, en tant que militants, de prendre en charge cette notion de Tamazirt. Cheikh Jamal, mise au point. Les reconvertis, le ministère, à l'époque, M. Ben Bouzid, a donné un chiffre bien limité à chaque wilaya. C'est 20. Il ne faut pas citer où il y a mais il faut citer aussi où il y a mais il y a un nombre limité. C'est juste pour vous dire que vous n'êtes pas bien informé de la note. C'était pour vous dire que ce bonhomme-là avait la possibilité d'être parmi ceux qui devaient être. Pourquoi tu enseignes l'arabe? Pourquoi puisque dans la rue tu es en train de la demander et dans les faits tu ne veux pas l'enseigner? Voilà. C'était pour donner un exemple. تنمر de toute façon زمرا نكمل الديبا نير داكا كبار يسولف كان الدراشي يسولف نمدو كالي وخاطر ني غاد نسعى شويه الوقت يواكن ندنو غالا ميدان دا مازال اسقردش تمثال ادي لي داغن اذرنو غاك تفاغات الشيخ نبيل يسمح ما الا اليوم تفاصيل الوقت اولا غورك. Alors,
Je vais essayer de répondre en vrac. Pour une information le nombre d'étudiants qui sont dans le département de Mazikh et le nombre d'étudiants qui sont dans Danitan. J'attire votre attention à l'attention de Mas Hamoutan et tous les autres. Lire des deux côtés de la barrière. J'étais enseignant, chef de département, ensuite enseignant. J'avais géré 1500 étudiants dans le département de Mazikh Nebgaït. Il faudrait savoir que le niveau international, quand on parle du niveau international des universités, on parle de Cambridge, West Point et consorts, c'est 15 étudiants par enseignant. J'avais géré une situation de 43 étudiants, 47 par enseignant. Donc, nous connaissons les étudiants, les enseignants. Nous avons 300-400 étudiants au début de l'année. On a un nombre d'enseignants pour y faire face. Ça relève d'une autre problématique. Donc c'est toute une mécanique derrière. On a un nombre d'étudiants pour recevoir un nombre illimité d'étudiants. Mais ce n'est pas un problème de volonté, c'est un problème de capacité. On a parce que il y a 43 étudiants ici. Or qu'à Cambridge, c'est 15. Les hélicoptères dans le département décollés. Je fais dans le... Voilà. Donc, les étudiants, mes chers étudiants, ils se posent des questions, les ont fait le wahed les salles, c'est dans l'auditorium, voilà. Donc, pour ce qui est du coefficient, je pense que Massa Assad, il me slaide, coefficient et argent public. Capital arabe, machin chose. Je persiste, et ça va, on a avancé. Le festival du film Mazir, en fait, à Massassad, le jeune homme Néangar qui avait intervenu, et il a eu plusieurs prix, le court-métrage Mazir d'achou universitaire. Donc c'est une graine à prendre en considération. Karim Boukhnak, si vous voulez vous en souvenir. L'édition. L'édition, il a un lecteur, il a un éditeur, et il a un auteur. C'est toute une mécanique à... كثما غادي نقار الى الليكتورا ولاش ليديسيون كثما غادي نقار الى les auteurs ولاش ليديسيون c'est une mécanique à mettre en marche donc quand la chaîne se brise ça pose un problème والله المطفاد ولا ضاضرا صدرها الى قسندر غين المثني une minute هذا تشعل حق النصر حق رخ Le problème de l'édition, il faudrait aussi saluer les efforts de l'HCA dans ce sens. Il publie des ouvrages et nous mismeren Massassad Thagarayan dans une occasion le mécanisme, une coédition HCA privée pour permettre une bonne fluidité les publications. On avance pas qu'il mais on avance quand même, il faudrait l'avouer. Taxit les néologismes ça va des compétences et de l'éducation et du bon sens de l'auteur. Je reprends le même exemple. Et ما راس خدم غير تيج قارن تسوق ثمورة القبائل ومن بعد تخدم مع ثفوك تقارن تسوق الساحل كان. وزمير غير راسك شمع قال لا غيسن كي الجورناليستين غاديين يتيج au lieu le nombre de pages on a mazir. ماشي ذاك لنا نكوني ça va des éditeurs. Il يروح يخدم دا جرنان يبغى غادي يكونساكري une page, 2 pages, 30 pages, 40 pages. Tout le journaliste mazir اخويا دروح طورا يدري تا كاين هذه دريمني وكيسطونا فوتر نكي باغي غادا على سنه لي باجي تمازيغ باسكو سا ne marche pas parce qu'il y a pas de lectorat parce que les gens n'ont pas l'habitude de lire
Parce qu'à la fin, quand j'investis de l'argent, faut que l'université l'économie. Le nombre de pages, d'accord, je finance la cause, je donne de ce que je peux et la cause. Mais à la fin, la communication, l'Aziz, la communication. La communication au niveau de la faculté des langues et des lettres, on a essayé. C'est un projet à ce niveau, mais en stand-by. Mais je pense qu'au niveau licence sociale, il y a un département de communication. On essaie d'intégrer ce département-là, mais il faut l'avouer, les notes le TD, les notes l'examen, on n'a pas le temps de. Les notes le TD de l'examen, mais avec on a bien, c'est les étudiants quoi. Enfin, الحق نكونوا مين نكون إذا كان يدقق النفس تنمير. مس أزيري. كدرنو أول كان ثغمسة الساعة دياليون ماشي كان دفك ماشي كان دفك الانفورماسيون ساعة ديالنا كاث يون الرول دي ثلاث وقص نجمون ثلاث نغل أين من قال ميناجمون لينغويستيك مر ماشي تاغمسة لكن لي نيولوجيزم قد نهضر راه في لسن ذاكيا خاطر راه كنا تفض نيمبورت كال ميموار تفضي شهور ميون ورثني يزريا مي مرة تدي تخدم من ثغمسة السؤال تالوف مدن مرة ذا فايقين انغمس لا فورماسيون اذا غنا كاع كاين دينا ماشي شي من نقول لا ونغمس الا قدر نغمس راه روحنا ادي ايماجيني الا بوني مي كتباكن هذا شو يقلقن اثي فهم ذا شو غير يخدم درنو بور لا فورماسيون كان مسا صدينا دا موديول الها بور لو كور تيرم ان موديول مي بوتيتر ا موين تيرم بوركوا با اون سيكسيون امازيغ دو جورناليزم carrément des modules de culture amazigh, des modules de différentes écritures voilà تنمر ليلة دغا دقيقة لدغا ميرت جيت دقيقة قل حقيقة مس نسر وكنا نروح مس نسر اكوش اول غورك أتفكر أولي سيني سقسين هاك ذبذاك إذا سقسين إما ثوثان فشوث بد ثغمسة إنني قد لنا يزقل دينا شي خاصة دينك باللي تيدت إذا توخر سيون تيدت خاطر ثوث ليث موت عايشة تسمث لما عنا أسقسينا مقرني قلان يضرع تذريمت أدثنغ ثيل اللي نمسلي داين نزرع قوات شي غميسن لا ثانية ثيل اللي كثيرة ما دنيني إمرويين اللي لما ناس أنا غماس نغميس نامس جرنان يساعات اللي وكان هذه السنفالي أم كيزر ثيموغليونيس أم كيزر يضرع تذريمت أدثر ثين اللي نمس جرنان وثنمر تنمر ثمس أكوش كذا أنا مرت الدنيا غير مرت سلكم يسيني يذوان إما غيتشا مس مهدي ولا قتيد بعدلا نغد قال وقت تنمر تيكون ويغدي سلان نغد القديش هذيك ملتم ديث ذا سواتاس نغ سوازل نربعة ذا نيموسنا ونرغد يوين ثمسلاي ثوني دينير تنمر ثنوان يد أتدوميدنا on vous invite à déjeuner ensemble donc vous êtes tous conviés تنمر ثنوان